عليكم متتبعي قناة بابي كويزين. لا فيديو تاع اليوم سي دي باركيت اوطون. ما تنساوش دعموا ابوني في لاشين، وباش ما نطولش عليكم فوالا لي زيتاب وتبعوني خطوه بخطوه. رايحين نبداو بلي زانغريديون تاعنا. بور كومونسي لي باركيت نسحقوا 1 verre de lait, une cuillère de margarine, 2 cuillères de farine, un œuf entier, ou bien sûr la pâte feuilletée tiana. Bon, c'est une pâte feuilletée maison. Une boîte de thon à la tomate. Vous avez le choix. نجمو ديروا حاجه واحده اخرى في بلاصه الطون، كل واحد ولو تاعه. رايحين نبداو لا بريباراسيون تاعنا. On commence avec la cuillère du beurre. نديروها sur le feu باش يذوب لنا. كي يذوب لنا نزيدو عليه les 2 cuillères de farine. Bon, après اللي ذوبنا لو beurre تاعنا رايحين نزيدو له les 2 cuillères de farine. Voilà. Je mélange بالفوي تاعي. هاد ليطاب هي très importante باش ما ديرولناش لي غريمو في لاكريم تاعنا. Je mélange. Après نزيد لها un verre de lait. Je mélange en douceur. نعاود نوض لو ميلونج تاعي sur un feu doux. نبغي toujours نخلط sur le feu. نخلط توجور. نكمل هذيك لو بو تاع الحليب اللي بقالي. جو ميلونج بيان. فوالا جو ميلونج بيان. نزيد لها لو سيل selon votre goût. كل واحد un peu de sel. نعاود نردها فوق النار pour une troisième fois. نزيد un peu de poivre noir, juste un peu. ولوك تاعي نزيده presque en dernier. نخلط الكريم تاعي مليح. فوالا c'est une crème liquide. نزيد لها لا boîte de thon تاعي à la tomate. Vous pouvez choisir autre chose. Par exemple, judge, émietter en petits morceaux. Moi, je fais des recettes généralement femme. Je varie pour خاطر واش ندير. Voilà. Le mélange تاعي. D'après la couleur تاع la sauce tomate. نخلي لا كريم تاعي الغفواجي نديرها دو كوتي الغفواجي ونروحو نحلو لا بات فويتي تاعنا اللي رايح نديرها في لي باركيت. فوالا
فوالا لا بات فويتي تاعي راني رايحه نحلها ونعاودو نرجعو لكم. فوالا لا بات فويتي تاعي بعد ما حليتها، فوالا ليبيسور تاعها. جو في ديسبوزي لي مول تاعي. Voilà ce que je fais. Voilà. راني نيطالي في لاطبات في لي باركيت تاعنا. من بعد نفوت عليهم بالرولو. فوالا لا بروميير باركيت تاعي هاي تبان مليح. لا دوزيام حتى نكمل كاع لا كونتيتي اللي راهي عندي. فوالا بعد ما كملت كاع لي باركيت تاعي، لا بات فويتي كاع درتها في لي مول تاعنا، راح نبدا الغومبليساج بلا كريم تاعي اوطون. نعمر لي باركيت تاعي مليح. فوالا جي رومبلي كاع لي باركيت تاعي، عمرتهم مليح. مانتونون رايحه نزيد لهم فروماج غابي. Je vais rajouter mon fromage râpé. C'est très bon pour une entrée ou la présenter avec une soupe. Généralement, je fais les salés à les soupes. Même quand on a des invités comme entrée du hajjaba. Voilà. كمل كاع les barquettes تاعي. وديجا راني شعلت لو فور تاعي يحمى باسكو يليق une température élevée. فويتي يليق لها لا تمبيراتور تكون حامي بزاف. فوالا كملت. maintenant راني راح ندخلها au four. Voilà.